بسم الله الرحمن الرحيم والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك العليم الحكيم. خوتي مرحبا بكم في الدورة التكوينية ديال الكتروميكانيك سيستم اوتوماتيزي. دونك غادي يكون هذا هو الفيديو الرابع في لابارتي ديال المونوفازي او بيان ليكزارسيس الرابع. دونك نتعرفوا على هذا ليكزارسيس هذا. On a هاد l'installation. Donc هذا هو exercice 5. On a une installation électrique monophasée de 130 volts 50 Hz comporte les éléments suivants. On a des ampoules de 75 watts chacune. يعني كل ampoule qui consomme لنا 75 watts. On a un radiateur électrique de 1,875 kW. On a 3 moteurs électriques identiques absorbant chacune puissance de 1,5 kW avec un facteur de puissance de 0,80. واضح. دونك هذه هي circuit فيها 3 moteurs, un radiateur ou des ampoules. Donc fréquence قلنا 50 Hz, tension 230 volts. Donc ce différents appareils fonctionnement simultanément. يعني une fois كنعطيو l'alimentation هاد les appareils كاملين كيخدموا لينا فوكس واحد كيخدموا لينا en parallèle. واضح. Donc d'abord نشوفوا les questions. Question 1. Quelle est la puissance active consommée par les ampoules? Quelle est la puissance active consommée par les ampoules? هاد les ampoules ب 10 بهم شحال ديال البويسونس كيكونسوميو لينا؟ يعني هما عاطينا البويسونس ديال واحد، قال لك كل واحد كيكونسومي لنا 75 واط. دونك حنا بغينا نعرفو البويسونس توتال ديال لي زامبول. دونك كيسيون 2. Quelle est la puissance réactive consommée par un moteur? دونك البويسونس ديال الموتور عاطينا 1.5 كيلووات. كل موتور كيكونسومي لينا 1.5 كيلووات. شاكين بويسونس يعني كل واحد قلنا كيكونسومي 1.5. وحنا باغيين عندنا هذه بويسونس اكتيف، حنا باغيين بويسونس رياكتيف ديال الموتور. Question 3. Quelle est la puissance active et réactive consommée par l'installation? يعني l'installation كامله شحال puissance active ديالها توتال و puissance réactive ديالها توتال، يعني فيهم لي زامبول وفيهم الرادياتور وفيهم 3 موتور. دونك نشوفوا دابا question 4. Quels sont facteurs de puissance؟ شحال facteur de puissance ديال l'installation. Question 5. Quelle est l'intensité efficace du courant dans le câble de ligne؟ يعني شحال الكورون ديال هاد l'installation هادي. دونك قالك on ajoute un condensateur en parallèle avec l'installation. ولا درنا واحد الكوندونساتور فاز انوس درناه en parallèle مع l'installation كامله. Quelle doit être la capacité des condensateurs pour relever le facteur de puissance à 0,93. Donc question 7. Quels sont les intérêts؟ يعني مني امليورينا الفاكتور دو بويسونس شنو هي الفائده؟ واضح. دونك ليكزارسيس نتمنى تكونوا سمعتو مزيان وكتبتوه ونقلتوه باش تحاولوا تتبعوا معايا مزيان. دونك دابا غادي نبداو في لا ريبونس. بروميير كيسيون. Quelle est la puissance active consommée par les ampoules? On a puissance ديال ان امبول تيغال 75 وعندنا دي امبول. دونك هي 10 فوا 75 تيغال 750 watts. واضح. Donc quelle est la puissance active consommée par les ampoules؟ هذه هي البويسونس اكتيف. عندنا 10 ديال لي زامبول وكل امبول كتكونسومي لينا 75 واط. دونك البويسونس توتال ديال لي زامبول هي 750 واط. واضح هذا السؤال. نشوفوا كيسيون 2. Quelle est la puissance réactive consommée par un moteur؟ دونك عندنا البويسونس puissance active تيغال 1500 واط. هنا كنعرف بان البويسونس رياكتيف تيغال كوا تيغال بي طونجونت في. عطينا هما كوس في فاكتور دو بويسونس. كوس في تيغال كوا تيغال 0,80. دونك حنا غنخرجو في تيغال كوس موان 1 ديال 0,80. دونك تيغال 0,64. دونك دابا غندير طونجونت في. طونجونت في تيغال طونجونت 0,64 حتى هي 0,75. دونك بويسونس رياكتيف تيغال كوا تيغال بويسونس اكتيف فوا طونجونت في.
Donc puissance active هي 1500 fois tangente phi اللي هو 0,75. Donc égal à 1125 var. Donc هي البويسونس réactive ديال الموتور. Donc d'abord on passe à une autre question. Question 3 قال لك quelle est la puissance active et réactive par l'installation. قلنا التيرم دو بوشروش تيقول puissance totale هي la somme des puissances. Même chose par rapport à la puissance réactive. Donc 3 puissance totale تقال هي البويسونس ديال لي زامبول لقيناها هي 750 watts plus البويسونس ديال الرادياتور. دونك عندنا هو 1,875 كيلو وات. دونك لقينا بالوات تولي ليا هي 1875 وات بلس البويسونس ديال الموتور. عندنا كل موتور كيكونسوم لينا 1,5 كيلو وات. دونك هي 1500 fois 3 parce qu'on a 3 moteurs. Donc il y a 4500. Donc on dit 1500 fois 3 est égal 4500. Donc d'abord on va dire la somme d'elle est égal 7125 watts. Donc il y a la puissance totale. Puissance active totale de l'installation. D'abord on a puissance réactive totale de l'installation. Donc on a la puissance réactive des ampoules il y a 0 plus puissance réactive des radiateurs électriques est égal 0 plus puissance réactive du moteur. Donc on a puissance réactive du moteur est égal à 1125 var. Donc on a fois 3 parce qu'on a 3 moteurs. Donc c'est égal 3 fois 1125. Donc on va نشوف شحال كتساوي. Donc c'est égal 3375 var. هي كي توتال. هذه هي P total. واضح. Donc question 3 calculer la puissance active et réactive consommée par l'installation. D'abord نشوفوا question 4. Quel est le facteur de puissance? Donc, pour calculer le facteur de puissance, c'est une puissance apparente. Parce que nous cos phi est égal P sur S. Donc, S est égal quoi? C'est égal racine P total carré plus Q total carré. Donc, c'est égal P total, il y a 7125 carré plus Q total, il y a 3375 carré. Donc, on cherche la puissance apparente. Donc, il y a 7883,92 va. Donc d'abord on cherche le facteur de puissance, c'est là, des puissance active c'est puissance apparente. Puissance active est égal quoi? C'est égal il y a 7125 sur puissance apparente il y a 7883,92. Donc on cherche شحال غادي يخرج ليا 0,90. Donc le facteur de puissance 0,90 de puissance apparente. Voilà. Donc question 4 c'est quels sont les facteurs de puissance. On a le facteur de puissance qui est égal à la puissance active sur la puissance apparente. Donc خرجنا la puissance apparente ثم جبدنا le facteur de puissance. D'abord نشوفوا question 5. Quelle est l'intensité efficace du courant dans le câble de ligne? Donc on a la puissance apparente est égale à la tension fois le courant. Donc le courant de ligne est égal à la puissance apparente sur la tension. Donc le courant puissance apparente est égal à quoi? C'est égal à 7883,92 sur la tension U roi 230. Donc c'est égal à quoi? Donc il y a 34,27 ampères. Donc c'est le courant. D'abord on passe à question 6. Quelle doit être la capacité des condensateurs pour relever le facteur de puissance à 0,93? Donc on a que NC est égal à puissance totale tangente phi moins tangente phi prime sur E au carré oméga. Oméga est 2 pf, il y a 2 fois P fois
اف الفريكونس هو 50. دونك درنا لابليكاسيون نيميريك، قلنا بي توتال تخرج ليا هي 7125 فوا طونجونت في لقيناها هي باردون. دونك كوس في توتال هي هذه لقينا 0.90. دونك غنديرو نجبدو فيه نديرو ليه هو كوس موان 1 على 0.90 ونديرو ليه الطونجون ديالو. بالنسبه لفي بريم عندي هو 0.93. دونك غنديرو كوس موان 1 على 0.93 ونديرو ليه الطونجون ديالو باش نلقاو هاد لا فالوريت. فوالا دونك ادي كوس في تيغال 0.90. دونك كوس في 0.90 خريت في هي كوس موان 1 0.90 تيغال 0.45. دونك طونجونت في هي 0.45. طونجونت في هي 0.48. طونجونت في دونك هنا غنكتب 0.48 موان طونجونت في بريم. دونك عندي كوس في بريم تيغال 0.93. جبت في بريم هي كوس موان 0.93 لقيتها هي 0.37. دونك طونجونت ديال في بريم يعني هي طونجونت ديال 0.37 عطاتني هي 0.39. دونك هنايا 0.39. فوالا هنا اي او كاري عندي هي 230 فولت كاري اوميغا قلنا فوا 2 بي فوا الفريكونس هو 50. دونك درت لابليكاسيون نيميريك شحال غادي نلقى سي. دونك لقيتها هي 38 ميكرو فاراد 38.5 ميكرو فاراد. دونك هي 38.5 fois 10 à la puissance moins 6 farad. Donc il y a la capacité de la condensateur. Donc d'abord nous question 7 qui les intéresse يعني شنو هي الفائده من امليونا فاكتور دو بويسونس. دونك دابا غادي نشوفوا قلنا شنو هما الحوايج اللي غادي يتغيروا لينا فهاد ليكزيرسيس من امليون فاكتور دو بويسونس. دونك قلنا الحاجه الوحيده اللي ما كتغيرش لينا هي لا بويسونس توتال، يعني كانت عندنا في الاول هي 7125 واط من امليون فاكتور دو بويسونس بقات لينا هي النيت يعني ما تبدلش. دابا غنشوفوا بويسونس رياكتيف. دونك في الاول كانت عندي طونجونت في ديال الموتور لقيتها هي 0.75. دابا طونجونت في لقيتها هي 0.39. دونك حنا كنعرفوا بان البويسونس رياكتيف توتال قبل من امليور فاكتور دو بويسونس كانت عندنا هي 3375 فار. مي دابا من امليور فاكتور دو بويسونس غنشوفوا واش غادي نلقاوها. دونك اون كي بريم تيغال بي توتال ما كتغيرش فوا طونجونت في بريم. دونك في كان فاكتور دو بويسونس في دابا غنديرو في بريم هنا فاكتور بويسونس جديد ديال 0.93. دونك قلنا بويسونس ما كتغيرش لقيناها هي 7125 فوا طونجونت في اللي هو 0.39. دونك غنشوفوها شحال كتساوي. دونك لقيتها هي 2778.75 فار. دونك شنو اللي تغير من امليو في الفاكتور دو بويسونس هو البويسونس رياكتيف تنقصات ليا. دونك ندير كنامليو الفاكتور دو بويسونس بوغ ريدوي لا بويسونس رياكتيف. دونك الا لقينا بويسونس رياكتيف تغيرات حتى البويسونس ابارون غتغير باسكو عندي اس ابارون تيغال بي كاري بلس كي كاري. دونك الا صغرت لي بويسونس رياكتيف بيان سور غتصغر ليا حتى البويسونس ابارون. كنعرفوا بان لو كورون تيغال لا بويسونس ابارون سور لو طونسيون. دونك الا صغرت لي البويسونس ابارون غادي يصغر ليا حتى الكورون. دونك شنو هما لي زانتيغيت ديال لاميليوراسيون ديال الفاكتور دو بويسونس هو كتنقص ليا بويسونس رياكتيف وكتنقص ليا البويسونس ابارون وكيتنقص ليا لو كورون دو لين. دونك هادو هما الفوائد اللي كنستافد من ملي كنامليوري الفاكتور دو بويسونس. دونك عقلوا عليا هاد السؤال راه مهم يقدر يجيكم حتى في لي زونتروتيان ملي تبغيو تمشيو الشركات ان شاء الله وتقلبوا على الوظيفه يقدر يقول لك علاش كنامليوري الفاكتور دو بويسونس. دونك السؤال pour réduire la puissance réactive et réduire la puissance apparente et réduire le courant de ligne. دونك هاد ثلاثه الحوايج هما اللي كيتغيروا ليا هما اللي كنستافد منهم من بعد ما كنامليوري لو فاكتور دو بويسونس. دونك نتمنى نكونوا استفدنا مزيان من هاد ليكزيرسيس هذا.
دونك نتوقف عند هذا الحد باش الفيديو الجاي ان شاء الله نخدموا اكزرسيس مفيد بزاف ان شاء الله، سي هو نستافدوا منه.